ساعة شعات تأخير زينهم السنادونا في المال صغركم تعزبتنا كم تمسيو كابا قلقلت التلفزيون إيرتان لهم سنبت عصوتو شعات حراش تدالو هاقراون زيادات حيسالكم قريبا لكم نمكتالكم بخبر زعدم نصحاتكم تسنح الميكا الحرقو فلما قلنا نمكتالكم بخبر عدم هالمعتي جرادين بقطابي سرعة المصنوع تتاونتون وممحياش كسورحو وهم حدار زواقاش ماركات حساسيبو محبر أربحتي نهبين وزوبا صنعفة توتهم نمخعبات برجعهم يصرحوا كم زلو قيصهم المينستريتات زينان مكل خالن زتدالو سئلاو مريتا بصاوا قريبو هاب زيناتات وصاي إسرائيل وشمت غازان معسكرات مزابلت علامة زيقبرت وساخ متقعتها كايدا نروسيا نمدغام ككاد صنحي وريت هاجرات معراب كم زفشل بريزيدنت بوتين حابيرو اب امازون برازيل تغسل زلو حرقا بارع مرور اب سنه هيوتا بزحنت كبير عنوتي وردالو زرزر زينا المعت جرادين قطابي سرعة مصنوع بمعبال وتتاونتون ممحياش كسورحوا محدار زوباقا شوارك امباسادر محمود علي حوري ابنو زوبا فورتو سوان زكازلو لمع جرادين دحر معزابات حساسيبهم وكيليرينا كداو تولدن زلاخو تصاب أرسم أسمرهم المعت جرادين زختلو وزلو أقبابات نتحستو تحت بايتاو ما يزدغ بمخانو قطابي أقباب كختولن مهرتون بعينة متأنن ممحياش بموياويان زيت ماكلة عرك قبرون أما حداري زوباقاش باركا التحساسي بهم أمباسادر محمود علي حوري بعصرت شود الشحدار ابن الزوبا فورتو ساوان زكاير زلو لمع جرادين دحر معزاب እቶም አልማዕቲ ኣብ ምምላእ ጠለባትን ምርግጋዕ ዕዳጋታትን ዝገብርዎ ዘለዉ ኣበርክቶ ብምምጓስ ዝኽተልዎ ዘለዉ ኣገባባት ጸጋታት ማይ ዝህልኽ ስለ ዝኾነ ክልወጥ ዝጥቀምሉ ምንጭ ጸዓት ድማ ብግቡእ ተጸኒዑ ንኣፍራይነቶም ዘደንፍዕን ድሕነት ኣከባቢ ዘውሕስን ክኸውን ተላብዩ ኣብ ገለ ኣልማዕቲ ዝርአ ሰፊሕ መሬት ናይ መሓዝ ልምዲ ክእረም መሬት ዘባኸኑ ድማ ኣብ ኣፍራይነት ኣድሂቦም ክሰርሑ ብምዝኻር ድማ موياويان حرشا نتوم نافراينت زعنقفون لعل بخنت ماين مريتن زسعبون لمدتاتا مغيار أبركتو كقبرون أبنتاويان كفترون تصويعون أبو أنبر محبر المعت جرادين الزوبا فورتو سوا أتو محمد عثمان أحمد بوغانو قطابي أقباب نمتزتاو زعلما أستمهرون وكلتي المعت جرادين تواهيبوكا أنت نبرة زاقي تكباراوي كم زيكونا بمتكاس بدرجة محبر كابت لمداوي أقباب نملغا بموياويان زتما أكلفتنا نمقبار مدب كمزلو قليتهم أمباسادر محمود علي حوريان موداتا دخنت ماين مريتن عقاب مبوقلاويان أقراب كمون عينتن وقتن فرياتن حقاونت معلا مريتن لعل قمت كوهابو بمحبار زمناوي أقباب لمعت مصنون متأتتاو موياويان حرشان المعت جرادينن بوهدت كعايو كمزقبا أغنزيبون نابل كالزينا مسنسقرم محبر أربحة نهبين الزوبا صنعفت صقاتات كبابيون بقبو مزميزوم زحشيتون نكروغ برجعوا يسرحوا كم زلو أبريهم أبو أنبر محبر أتو إبراهيم سليمان أب زهابا حبريتا أب نوزوبا زلو أقرابن عمباباتاتن مسموتشونت كلمات دميرو نمر بح نهبيات تبابع كوان تغنى أب زحلفة عمت بزنبر كونتات كليمان واحد زنابن كم تزد لمهرتي كم زي رغبو قليزهم أتو إبراهيم أسعيبوا سرار حنا تقاقمان قوفو نهبي أبوتوت معرن متكل غالت تصابات نهبن أقد أسس لزغونه حرصوت كاب بالاو قوفو ناب قابلاو قوفو نمسقار كتسالي غوسكواس بمكيارد أتوت معركب نمبالي سرح كمزلو أرديوم قلل معتي جرادين أنا هباب قمت زي توت سرت صحايين سر بالعاتن مدهاني تاسل زنتسوقو ندفتات من ربع نبي بالوتاي تسلو كمزلو بمتقاس كدم متقامم نسب مويا حرشا كو كسو تمحتينهم كيلا من ربح نهبي ويزورو فرسلام برهب وغن أربحت نهبي بكبابيوم زلو تسقاتات تقيموم بوهد وصايتات قابلا وقفو بمسرح مهرتوم كساسونو كمون أبعك أبي حبت قرب عطوبات كخونو تلابيعم أبلات محبر أربحت نهبي نوزوبا صنع فدمان زبلت صوتيتن ربحان في الرياضهم زيشوت لبوتا دقفتو سغتي مبربر ماشيناتن كفتحلوم عزخاخيروم
ማሕበር 4 ንህቢኑ ዞባ ሰንዓፈ 530 ዘመናዊ ቆፎታት 350 ባህላዊ ቆፎታት ከምኡውን 70 ጋብላዊ ቆፎታት ዝውንኑ 110 ኣባላት ኣለዎም ኣማሓዳሪ ዞባ ሓመልማሎ ኣታዊታት ግብርን ጥሪትን መሬትን ብግቡእ ንምእካብ ዝምልከቶም ኣብያተ ጽሕፈትን ኣማሓደርቲ ከባብን ብዕቱብ ክሰርሑ ፀዊዖም ንጸብጻብ ወኪል ሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ኣማኑኤል ገብራይ ከቕርቦ እዩ ኣታዊታት ግብሪ መንግስቲ ብሓፈሻ ናይ ጥሪትን መሬትን ከምኡውን ስፖርትን ሳንዱቕ ልምዓትን ድማ ብፍላይ ብግቡእ ንምእካብ ብዕቱብ ክስራሕ ኣማሓዳሪት ንኡስ ዞባ ሓመልማሎ ወይዘሮ ዓሻ ዓዱኖር ፀዊዖም ብ16 ሕዳር ኣብ ዝተገበረ ገምጋም ኣብ ዘስምዐቶ ቃል ወይዘሮ ዓሻ ግብሪ ጥሪትን መሬትን ኣብ ግዜ ንምእካብ ኣማሓደርቲ ከባቢ ብንጥፈት ክዋሱ ኣዘኻኺራ ኣብቲ ንማሕበራዊ ኣገልግሎታት ኩነታት ሕርሻን ምጥርናፍ ዓድታትን ዝምልከት ፀብፀባት ዝቐርበሉ ገምጋም ኣብ ምምሕዳራት ከባቢ ዋዝንተት ገንፈሎምን ሓውሲ ከተማ ሓመልማሎን ቁፅሪ ኣብ ገዛ ዝሓሰ ኣዲታት ወሰኺ የርኢ ስለ ዘሎ ቁልጡፍ መግቲ ክግበረሉ ምትሕባር ናይ ኩሎም ኣካላት ክዓዘዝ ከም ዘድሊ ተሓቢሮም ኣብ መዳይ ትምህርቲ ድማ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዘምህራ 51 ትኳላት እንተለዋ ናብ ካልኣይ ደረጃ ናይ ዝሓልፉን ዝቕፅሉን ቁፅሪ ግን ኣዝዩ ውሑድ ስለ ዘሎ ብፍላይ ኣብ 11 ክፍሊ ብዕቱብ ክስራሕ መዘኻኸሪ ቀሪቦም ማይን ሓመድን ዓቂብካ ልምዓት መስኖን ብድንፋዕ ብዝተገበረ ፃዕሪ ዲጋታት ፈሪሐንን ኣጀርበብን ልዕሊ 85 ሚታዊት ካብ ህንፃዊ ስራሕተን ከም ተዛዘመ ውሁድ ጥሙር ስድራ ቤታዊ ሕርሻን ምትእታው ድማ ኣታባዕ ውፅኢት ከም ተረኽቦ ተገሊፆም ንኹነታት ክራባት ብዝምልከት ደንጊዝ ጀመረ ዘይምዕሪ ዝርጋሑ ዝነበረ ዝናብ ቀልጢፉ ደው ስለ ዝበለ እቶት በኣልታ ከም ተፀልዎ ክጥቀስ እንከሎ ኣብ መጻኢ ሕርሶት ካብ ወሃራር ወፂኦም ናብ ዝንቕ ዝራእቲ ከተኩር ከም ዝግባእ ተሓቢሮም ኣብ መወዳእታ ዝትካል ፈልስታት ኣብ ግቡእ ግዜ ክመፅእ ኣብ ትካላት ዝግበር ንጥፈታት ምግራብ ኣቓልቦ ክውሃቦ ጥሬት ከባቢ ንምሓዝ ዝካየድ ወፈረታት ቀጻልን ኣድማዓን ክኸውን ቀፅሪ ዘይብለንን ኣብ ዘይስሩዕ ህንፃ ዝምሕራን ኣብያት ትምህርቲ ቆልዓታ ክግበረለን ዘይምጥርናፍ ዓድታት ከባቢ በያን ኣብ ኣገልግሎት ትምህርቲ ፈጢርዎ ዘሎ ፅልዋን ፀቕጥን ንምፍታሕ ብዕቱብ ክስራሓሉ ለቦ ቀሪቦም ኣብ ደቡባዊ ቂሕ ባሕራ ብ30 ምምሕዳራት ከባቢ ንዝነጥፉ ኣማሓደርትን ኣካይዲ ስራሕን ኣብ ስርሖም ዝሕግዞም ስልጠና ምሕደራ ኣብ ከተማ ዓሰብ ተዋሂቡ እቲ ካብ 10 ክሳብ 15 ሕዳር ዝተዋሃበ ስልጠና መባእታዊ ኣምር ምሕደራን ኣጠቓቕማ ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ኣገባብ ኣተኣኻኽባን ኣተዓቓቕባን ስታትስቲካዊ ስርዓት ሓበሬታ ተጠቃምነትን ምሕደራን ፀጋታት ባሕሪ ምሕደራ ንብረትን ኣቀራርባ ፀብጻብን ከምኡውን ሕግን ተሓታትነትን ኣብ ዝብላ ኣርእስታት ዘተኮረ እዩ ምምሕዳር ከባቢ ምስ ህዝቢ ብቅርበት ዝሰርሕ ምምሕዳራዊ ቅርፂ ከም ምዃኑ መጠን ኣብዚ ፅፍሒ እዚ ብደረጃ ሓላፍነት ዝሰርሑ ኣፍልጦምን ዓቕሞምን ክብ ምባል ፅፉፍን ስሉጡን ኣገልግሎት ንምርጋፅ ዝዓለመ ምዃኑ ወደብቲ ገሊፆም ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቂሕ ባሕሪ ኣምባሳደር መሓሙድ ስዒድ ማንታይ ኣብ ዝሃቦ ቃል ሎም ዓመት ንትግባር ካብ ዝተወጠኑ ሞ ዘይተዓሙ መርባት በቲ ሓደ ኣብ መጻኢ ክትግበሩ ዝተወጠኑ መርባት ድማ በቲ ካልእ ኣመልኪቱ መብርሂ ድሕሪ ምሃብ ኩሉ መደባት ኣብ ምምሕያሽ መነባብሮ ህዝቢ ኣበርክቶ ዘለዎም ብምዃኖም ኣብ ትግባሮኦም ተሳትፎ ህዝቢ ክረጋገፅ ፀዊዖም ምቋም ጓንታታት ማእቶት ምስራሕን ምፅጋንን መገብቲ ፅርግያታት ከምኡውን ምዕቃብ ሓመድን ማይን ልዑል ኣተኩሮ ክወሃቦ ብምዝኻር ድማ ብወገን ዞባ ንምዕዋቱ ዘድሊ ንዋት ክቕረብ ምዃኑ ኣረጋጊፆም ምምሕዳር ዞባ ደቡባዊ ቂሕ ባሕሪ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ምስ ትካላዊ ብቕዓት ኤርትራ ተዋሂዱ ንኣባላቱ ናይ ሰልጠንቲ ስልጠና ምሕደራ ከም ዝወደበ ይዝከር ብምትሕባር ሚኒስትሪ ዜናን ሚኒስትሪ ምክልኻልን ተዳልዩ ኣብ ፌስቲቫል ኤርትራ 2023 ኣብ ኤክስፖ ንህዝቢ ዝቐረበ ንጉዕዞ ታሪክ መኸተ ህዝቢ ኤርትራ ዝገልጽ ስእላዊ ምርኢት ካብ 15 ክሳብ 21 ሕዳር ኣብ ሳዋ ንምርኢት ቀሪቡሎ እቲ ኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ኮሎኔል ደበሳይ ግደ መሪቑ ዝኸፈቶ ምርኢት ተምሃሮ ኣባላት 36 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት መምሃራን ቤት ትምህርቲ ዋርሳይ ካሎ ኣባላት ማእከል ስልጠናን ካልኦት ኣካላትን ይዕዘቡ ኣለዉ ነቲ ምርኢት ድሕሪ ምዕዛብ ርእይቶኦም ዝሃቡ ንዝሓለፈ ታሪክ ዘንፀባርቕ ገላፅን ዝያዳ ሓላፍነት ዘሰክምን ኮይኑ ከም ዝረኸቦ ብምርባሕ ኤርትራ ሃገርና ኣብዚ ደረጃ ዝበፅሐት ሳላ ውፉይ ቃልሲ መኸተን መስዋዕትነትን ተተኻኻእቲ ወለዶታት ከም ዝኾነ ንጹር ስእሊ ዝህብ ኮይኑ ከም ዝረኸቦ ገሊፆም እቲ ቀሪቡ ዘሎ ምርኢት ንሕሉፍ ዝገልጽ ጥራይ ዘይኮነ እዋናዊ መልእኽቲ እውን ዘመሓላልፍ እዩ ዝበሉቶም ወሃብቲ ርእይቶ ናብ ኩሉ ዞባታት እናተንቀሳቐሰ ክረአ ኣብዚ እዋን ዝፍጸም ዘሎ ጅግንነታዊ መኸተ እውን ብግቡእ ክስነድን ክዕቀብን ተማሕፂኖም ቀፂሉ ዝቐርብ ሃገራዊ ዜናታት እዩ ክኸውን ዝኸበርኩም ተዓዘብቲ ንምክትታልኩም ክቅፅሉ ደይመ ብኽብሪ ዕድም
زينو مسنارو RTV ناوتلي زخبركم تعزبتي سلامكتالكم ازي مسكن زينا وصاي إسرائيل بالعل برجس نبرت وشمت غازا تكايدو دبداب بمقصال بعصوت وشمون تحدار معسكرات مزابل تعلامات قبر متقعتها كايدام بمسرة حابريتها معكنا زيناب معسكر تمزابلتي جباليا كمون اب تحتي ودو حبرات هاجرات ابز محرر تمزابلتي زتعاقبلو بيت سمرتي بزتخيد دبداب لعل 8 سلامات سبات تختلهم بتي دبداب آمايت كم زقصولو زقلت حبرات هاجرات معسكرات مزابلت انتكالات عنان ناي قتلت زوباتات كوينون كم زلو حبيروم حبرات هاجرات اتنبرجس علامة زقبر متقعتات كاب قبنات كينات فيليخا كم زيرب متقاس كوخونونو تصيني حلوهم إسرائيل قديما قبل المعسكرات مزابلت انتكالات عنان كتكايدو بتصنحت متقعتات أشحال سلمان سوات كم تقتلو يقلتس بزي كاب شوعة تقمتي أبوش متغازا زغط الزلو دبداب نايت زتقتلو فلسطمان كوتري نابلع العصر وكلت الشح كم زوتسعه صابات يتوصون روسيا بقطباون باهلاو مريات نمدخام كايت صنح وريت هاجرات معراك كنز فشله بريزيدنت فلاديمير بوتين حابيروم بريزيدنت بوتين بعصوتو شمون تحدارا كتما بيترسبرغ ابز تغيدا هاجراوي باهلاو وعلاب زسمعو مدره بإجدان كالن روسيا نبدمساس زتوطنه وريت بانصارو ناتغبرتو كمزحاسيا رديوم بقطبا بزبل صقا هاجرات معراب تخسيتو زلو قطباوي قولولاو صعابينات نايتي اب لعل روسيا حاسيا نمورات كايت صنح ترغاغام غداتات موخاني بريزيدنت بوتين افريطوم قطبا روسيا زي كمتي زتال موريت ابز عمزي باساس 300 كمزعابي بريزيدنت بوتين محبارو زذكريوم دعرمو لعكنات يوكرين او عبيت هاجرات اوروبا امريكان اقدمو ترايو زي فلت حزرات مسرتاو طلبات هيوت تخسيتو كمزليو صبصابا زردوم روسيا بلعليا دحر صدق غراتات نابتن هاجرات قتلو كصنحت ندادن بحرياو غازن كمزقارصتو يفلط اب امازون اي برازيل تخسيتو زلو حدغا بارع مرورا بسنه هيوتاو بزحنت كبير عنوت يورد كمزلو تغليصو ابتي كبابي ابز ورح زطراي لعلي 3000 حرغاتات بارع كم استخسته زحبرو صبصابات بسونكو شحات هكتارات ጫካ كم تهموهن بركت زبلو عليتات انساتات كم زموتونن كم تسددن أرديوم اتبارع دحرشن 980 ابتي كاب زغاطمه تمساسالي حرغاتات زعبي كساراتات زورده كوينلوم اب كبابي امازون تخسيتو زلو برتع درقي طنقنايتي بارع مخانو كيلاتات كباب حبيروم اب كباب امازون اب دوب امريكا اب وشت حرك فلزمن اتزبرت عمخانو زغلص درقي اغاطيمو مهلاوي زغلص نموداتا زينام ህዝባዊ ሪፐብሊክ ቻይና ፊሊፒንስን በጉዳይ ጀታ ባህሪ ዶብ ቻይና በሞንጎን ተፈጢሩ ዘሎ ዘይምቅራውን ምህዳ ናይ መራሕቲ ርክባ ካይዳን ፕሬዝደንታት ሺ ጂንፒንግን ፈርዲናንድ ማርኮስን ባዕሶቱ ሸውዓተ ሕዳርዮም ጎንጎንቲ ኣብ ከተማ ሳን ፍራንሲስኮ ዝተኻየደ ዓመታዊ ዋዕላ መራሕቲ ኣባላት ሃገራት ቁጠባዊ ምትሕግጋዝ ኤስያን ፓሲፊክን ማለት ኣፔክ ተራኺቦም ዘትዮም ክልቲኦም መራሕቲ ጂኦፖለቲካዊ ጉዳይ ንዘይምቅራው ክልቲአን ሃገራት ቀንዲ ጠንቂ ክኸውን ከም ዘይግባእ ብምጥቃስ ጉዳይ እጀታ ባህሪ ዶብ ቻይና ብዘተ ክፍታሕ ከም ዝግባእ ተረዳድዮም ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ኣብ ባህሪ ዶብ ቻይና ብሞንጎ ዜጋታት ክልቲአን ሃገራት ዝኾኑ ገፈፍቲ ዓሳ ክኽሰት ፀንሐ ንኡስ ግጭታት ነቲ ናይ እጀታ ወጥሪ መሊሱ ከም ዘጋድሮ ፀብፃባት ይጠቕሱ ህዝባዊ ሪፐብሊክ ቻይና ዝዓበየ ክፋል ባህሪ ዶብ ቻይና እጀታ ምዃኑ ክትገልጽ እንከላ ፊሊፒንስካ ኣብቲ ማያዊ ኣካል ዋነት ከም ዘለዎን ካብ ዘለዎን ዝገልጻ ዝምጉታ ሃገራት እዮም زينات مزا مارسا زينا كريك مالكم المعتي جرادي بقطع بسرعة مصنوع تطاونة نمم حياش كسور حام حدار زواجاش باركات حساسيهم محبر أربحتي نهبين وزوبا صنعة فئتوتهم نمخعبات هابرتي عمي صرحو كم زلو قليسون بمينستريتات زينان مكلخان زتدالو سويلاو مريتا في صواك قريبو اب زينات اثر وصاي اسرائيل وش متغازان معسكرات مزابط علامات زغبرت وساخي متقعتيا كايدا روسيا نمدخام كايت صنح وريت هاجرات معراب كان سفشله بريزيدنت بوتين حبيبو
ኣብ ኣማዞናይ ብራዚል ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ ሞሮር ኣብ ስነ ህይወታዊ ብዙሕነት ከቢድ ዕንወት ይውርድ ኣሎ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎም ምሸት ዝተዳለወ ዜና መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስክን ውድድር ታሪኻዊ ፍልጠት ቡያ ስዒባት ዝቐርብ መደብያትኩም ብወገነ ግን ሰላም